Et donc ensuite نشوفو دابا سيستيم دو نيميراسيون اوكتال. دونك فاش كندويو على اوكتال كندويو على لا باز 8. دونك يعني كتسمع اوكتال باز 8. Si le système de base B égale à 8 qui utilise 8 symboles différentes 0 1 2 3 4 5 6 et 7. دونك علاش كنوصلو حتى ل 6 حيت لا 0 اللي حسبنا من 0 ل 1 2 3 jusqu'à 6 غنلقاو 8 شيفر. تري بيان. دونك يعني هذا هو لا باز اوكتال. يعني فاش كندويو على لا باز اوكتال كاين واحد سيستيم كيستعمل غير بحال كيف ما شفنا باز بينير. كاين واحد سيستيم كيستعمل غير لا باز بينير. كاين واحد سيستيم اخر كيستعمل غير لا باز اوكتال اللي هو 8. شنو هي 8؟ 8 راه هي 2 بويسونس 3. اوكي يعني كاين واحد الغولاسيون ما بين هاد يعني في هاد العلاقه نيت. تري بيان. دونك يعني دابا باقي ما غنعرفوهاش بيان. دونك عندي واحد النومبر في لا باز اوكتال على هاد الشكل كيتكتب باغ اكزومبل 7 اولا 5 6 7 دو لا باز 8 ايكال 5 فوا 8 بويسونس 2 بليس 6 فوا 8 بويسونس 1 بليس 7 فوا 8 بويسونس 0. صايي دونك يعني نديرو الكالكيلاتريس ونبداو نحسبو في لا باز كوا ديسيمال يعني لا باز يعني ايزيال. Donc 5 fois 8 au carré, plus 6 fois 8, plus 7. Donc 375. 375. Dans la base décimale, bien sûr. Ok. Donc يعني كيف ما شفنا في البينير كيفاش نحولو من البينير. دونك كيف ما شفتو يعني من الاوكتال للديسيمال فاسيل، ولكن من الديسيمال للاوكتال كيفاش؟ دونك غنيتيليزي واحد لي طابلو غنكتبو لكم. دونك يعني السؤال ديالنا كيفاش نحولو من الديسيمال للاوكتال. دونك نكتب لكم الطابلو ديالنا. دونك الطابلو ديالنا ماشي شحال صغيره. و n هنا 8 بويسونس n. دونك عندنا 0 1 2 3 4 5 6 et 7. اوكي تري. دونك نحسبو يعني 8 بويسونس 0 ايكال 1 بيان سور. 8 بويسونس 1 ايكال 8. 8 au carré ايكال 64. دونك 64. دونك هنا غنستعمل الكالكولاتريس يعني فوا 8 ايكال كوا 512 fois 8, donc 4096 fois 8, donc 32 768. صاي دونك نمشيو حتى ل 5 ماشي مشكل. دونك اصلا ما غاديش نلقى يعني لي نومبر كبار من هذا العدد يعني فاش اصلا في ليكزارسيس ما كنلقاوش كبار من يعني هاد لي نومبر. تري دونك يعني نوقفو هنا بيان. دونك نعطيو يعني ليكزامبل كيفاش نحولو من ديسيمال للاوكتال. اوكي يعني من الاوكتال ديسيمال تري غاسي. دونك توجور اي باز بغيتي تحول من واحد لاباز ديسيمال راه كيكون فاسيل، ولكن العكس كتستعمل لي طابلو على هذا الشكل. تري دونك يعني كاين واحد الميثود اخر. الميثود اخر هو تحول من يعني من سميتو من البينير للاوكتال اولا من الاوكتال للبينير وتحول من البينير للديسيمال. تري دونك لاحظوا معايا مزيان. دونك باغ اكزومبل غناخد ان ايكالا باغ اكزومبل في ديسيمال 5 3 2 1. دونك شحال كيساوي في لا باز اوكتال. تري دونك 8 لا باز 8. بيان دونك غنديرو لا سوستراكسيون نفس الميثود. دونك 5321 موان. دونك يعني شنو هو لي نومبر اللي قريب من هذا؟ دونك هو هاد فوا 4. دونك يعني هو 4096. دونك نستعمل 8 بويسونس 4. دونك لا سوستراكسيون ديالنا تبقى لي هنا دونك 6 11 موان 6 دونك ايكال 5. دونك لا سوستراكسيون دونك 12 موان 10 ايكال 2. 3 moins 1 égale 2, 5 moins 4 égale 1. Très bien.
دونك هنا استعمل 2 بويسونس 4. دونك شنو هو لي نومبر اللي قريب من 1225. تري بيان. دونك يعني لي نومبر هو 3. تري بيان. دونك يعني هو 512. دونك لا سوستراكسيون ديالنا دونك هي 8 بويسونس 3. Très bien. Donc la soustraction ديالنا donc 5 moins 2 égale à 3, 2 moins 1 égale à 1. Donc la soustraction 12 moins 5 égale à quoi? Égale à 7, 0. Donc عندنا 700. Ok. Donc يعني شنو اللي قريب ليها هو aussi 512. Donc 512. Donc 8 puissance 3. La soustraction ديالنا donc 1, 0, 5, 6, 7. Donc 200 صاي. دونك يعني شنو هو لي نومبر عندنا 200 دونك هو 2. دونك موان 60 يمكن لينا نديروها الطريقه كيف مشيو يعني 2 بويسونس 3 8 بويسونس 3 8 بويسونس 3 8 بويسونس 3 يمكن لينا حنا نضربو هنا 2 فوا 8 بويسونس 3 بحال هاد الشكل اللي غندير هنا. دونك هنا عندي 64. دونك شنو هو 64 اللي نضرب فيه باش يعطيني واحد لي نومبر قريب من 200 تير. طيب دونك انا غندير calculatrice divisé par quoi? Par 64. Donc égal à quoi? Égal à 3 fois 6. Donc on va dire 3 fois 8 au carré. Très bien. Donc on accepte les bases 3 fois 8 puissance 2. Donc il y a 192. La soustraction est donc 11 moins 2 égale à 9. Très bien. Donc 10 moins 10 égale à 0. 2 moins 2 égale à 0. Très bien. Donc مزيان. يعني فهمتوا كنتمنى تكونوا فهمتوا يعني هاد الطريقه اللي كتبت هنا يعني ان فوا بلا ما نبقى نكتب لا سوستراكسيون 3 فوا نكتبها مره واحده وكتضرب فوا 3. تري بيان. دونك دابا وصلنا للنافذ. دونك النافذ شنو هي اللي قريبه لها هي هادي 1. دونك هنا غا موان 8. دونك هنا 8 بويسونس 1. دونك هنا السوستراكسيون تبقى لي 1. دونك 1 شنو هو يعني بويسونس 0. دونك موان 1 دونك ايكال 0. دونك هنا 8 بويسونس كوا بويسونس 0. تري بيان. صاي. دونك يعني حسبت على هاد الارقام صاي. دونك غنمكن لي نحسبو بكل سهوله. تري بيان. دونك لاحظوا معايا كيفاش غندير نفس الطريقه كيف ما درت مع البينير ماشي حاجه صعيبه. دونك يعني هنا 4. دونك غنضرب فو 1 فوا 8 بويسونس 4 بليس كوا. دونك بويسونس 3 عندي 1 هي 2. دونك عندي 2 يعني سميتو هي 2 فوا 8 بويسونس 3 بليس. دونك 8 بويسونس 2 عندي 3 فوا 8 au carré plus 8 plus 1 fois 8 plus 1 fois 8 puissance 0. صاي. دونك يعني غناخدو هاد لي نومبر عندي 1 et 2 3 1 et 1. صاي. دونك يعني هو 1 2 3 1 et 1 dans la base octa. La base 8 bien sûr. Très bien. Donc je vais utiliser la base octa. Je vais utiliser la base hexadécimale. Et ensuite, donc d'abord un chevaux de système de numération hexadécimale. C'est le système de base B égale à 16 qui utilise 16 symboles différentes. Donc les chiffres 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 et 9. Les lettres pardon. Ok, donc يعني كنستعملو فيه هاد 10 chiffres et les lettres A, B, C, D, E et F. Donc هادو كيكونوا majuscules qui remplacent respectivement les chiffres 10, 11, 12, 13, 14 et 15. Donc يعني علاش كنديرو دونك بعدا هيكزاديسيمال خص يكون عندنا يعني 16 nombres. Très bien. Donc, on a 16 nombres. واخا نديرو 16 nombres. Mais فاش غنوصلو غنفوتو 9 غنوصلو 10 11 12 13 14 15. دونك هنا غيوقع علينا مشكل. دونك باش نحيدو هذاك المشكل كنغومبلاسيو 10 ب A 11 B 12 C 13 D
14 E, 15 et F. Très bien. Donc, يعني ماشي صعيبة. Donc, par exemple, donc, A, B, C, 8. Dans la base 16 اللي هو la base hexadécimale. Donc هي A هي شناهي هي 10. اوكي دونك شوف معايا 10 هي A، 11 هي B، 12 هي C، 13 هي D، 14 هي E، 15 هي F. شحال زعما دونك 10 fois 16 puissance 1, 2, 3, donc puissance 3, plus B est 11 fois 16 puissance 2, plus C est 12 fois 16 puissance 1. Ok, donc c'est hello. Plus 8 fois 16 puissance 0. Très bien. Donc, يعني الكيسيو ديالنا عاوتاني كيفاش نحولو من لاباز ديسيمال لاباز هيكزاديسيمال ومن لاباز هيكزاديسيمال لاباز ديسيمال. دونك من لاباز هيكزاديسيمال لاباز ديسيمال تري فاسيل. دونك كنكالكيلي وهادشي كنشوف واش كيخرج صاي. دونك حولنا من لاباز هيكزاديسيمال ديسيمال، مي من لاباز ديسيمال هيكزاديسيمال كنستعملو الطابلو يعني بحال كيف ما شفت في الاوكتال والبينير. تري بيان يعني الطابلو ديالنا على هادشي. دونك نديرو الطابلو ديالنا. دونك الطابلو ماشي شحال صايبه. اوكي très bien. Zéro, 1, 2, 3 et 4. Donc 16 puissance 0 égale à 0, 16 puissance 1 égale à 16, 16 au carré égale à quoi? Égale à 256, puissance 3, 4096, puissance 4, 65 000, et 536. 536. Très bien. Donc يعني نستعملو الطابلو يعني نفس الميثود اللي استعملنا غنعاودو. دونك ماشي كثيره. دونك باغ اكزومبل غناخد يعني شي حاجه ساهله. دونك باغ اكزومبل 9 8 7 في لاباز ديسيمال كيساوي في لاباز هيكزاديسيمال. دونك نمسح هنايا باش ندير لا سوستراكسيون ديال يعني الفرق. Donc 9 8 7 moins quoi. Donc هنا ما نمشي نستعمل بويسونس 3 علاش حيت هذا كبر منه. دونك غنستعمل بويسونس 2. دونك باش مابقاش نستعمل بويسونس 2 بزاف ديال المرات. دونك غنشوف باش نضرب 16 بويسونس 2 باش تعطينا واحد الرقم اللي قريب من هذا. دونك يعني غنشوف غنديرو لا ديفيزيون يعني الكالكالاتريس راه يمكن لك تستعملها في يعني في ليكزام او في الكونكور يمكن لك تستعملها. اوكي تري بيان. دونك 987 divisé par quoi? Par 256. Donc 3, donc on drop fois 3. Donc 3 fois 16 puissance quoi? Puissance 2. Très bien. Donc 3 fois 16 au carré égale à quoi? Égale à 768. Donc la soustraction, donc ça, donc 9, 7, donc 8, donc 1, 9, donc moins 16 égale à 2. Très bien. Donc il y a 219. Très bien. Donc il y a un drap هنا في 16 puissance 1. donc يعني فاش غادي نضرب 16 باش تعطيني واحد لي نومبر اللي قريب من هذا. دونك يعني 219 divisé par 16. Donc غتعطيني 13. دونك غنضرب هنا 13 fois 16. donc 13 fois 16 égale à 208. donc la soustraction ديالي 1 1 0. donc عندي 11. donc 11 هنا باردون هنا 1 باردون 16 puissance 0 égale à 1.
دونك يعني غنضرب 16 غنضرب 11 fois 16 puissance 0 هنا puissance 1 دونك غتعطيني هي 11 دونك لا سبتراكسيون 0 تري بيان سي دونك يعني هنا دونك هنا غندير يعني هادي كيساوي دونك باش نوضح لكم مزيان لحظة معايا هاديك هي 3 fois 16 au carré plus 13 fois 16 puissance 1 plus 11 fois 16 puissance 0. Donc ça y est, donc ça égale à 3, il faut dans la base donc 3. 13, il y a A, B, 10, 11, 12, 13, donc A, B, C, D, donc il y a D. بالنسبة ل 11 هي A, B, donc هي B. dans la base 16. صحيح تخي دونك شنو نكون استفدتو دابا من الاوكتال اللي هي هكزاديسيمال لي بينير اي ديسيمال دونك عندنا 4 باز هما اللي غنستعملو دونك ماشي هادو دونك دابا غنعطيو يعني الكالكيل ديالهم يعني الرولاسيون ما بيناتهم و نتمنى تكونوا يعني فهمتوا لحد الان بيان